سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک کے ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ بابا جی ہوݨ دا صافِ ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جتنے بزرگ دنیا توں ٹر ڳئے، مالک درجات بلند فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہوون۔ وطن آلیو، لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں اللہ تہاݙیاں نسلیں چ ایویں جاری رکھے۔ وطن آلیو، ہکا صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ آل محمد، بلند تر صلوات! یا اللہ۔ کوئی لمبا وقت نہیں پڑھنا، حاضری ضروری آئی۔ زیادہ توں زیادہ میں 5، 6 منٹ پڑھنے۔ تہاݙی توجہ میرے پاسے راہوے، بزرگ ممبر تے تشریف رکھدن۔ اکبر دا بابا دے ڳلیاں ٹردیں، بازاریں ٹردیں، چوکیں کھڑدیں، ہر کہیں کوں آہدیں، میں 14 دے منݨ آلا، میں 14 نال محبت کرداں، میں 14 نال پیار کرداں۔ اکبر دا بابا آہدے، مومن توں سوچ نہیں سڳدا، اساں 14 تیرے نال کتنا پیار کردے۔ ہک ڳل دا حکم ملے، یا ڳل سݨو، میں ہک ویݨ پڑھ کے ممبر بابے ہوݨاں دے حوالے کرینا۔ آغا جی ہوݨی میری گواہی ݙیسن، مالک سایہ سراں تے قائم رکھے۔ کجھ عرصہ پہلے اگر مومن کربلا ونڄے نا بابا جی، جیڑھے اڳوں خدام کھڑے ہوندن نا، انہاں دے ہتھ اچ ہک چھڑی ہوندی ہے، ہک سوٹی ہوندی ہے۔ اڄ ونڄو تاں اڄ انہاں دے ہتھ اچ پھل ہن۔ اے پھلاں نال زواراں کوں اڳاں ٹریندن۔ اے ڳل سݨو بھئی سوٹی کݙاں ختم تھئی، پھل کݙاں شروع تھئے۔ ہک مومن ڳیا کربلا ضریح امام حسین تے، شام the time ہئی، اس ڄالی چوں ہتھ پاتا، دھاڑاں مار مار روندا کھڑا ہئی۔ خدام کوشش کیتی ہتھ چھوڑے، جیڑھے ٻئے زوار آندے پئن او وی زیارت کرن۔ بابا جی جݙاں اوں ہتھ نہ چھوڑا، جیڑھی اوندے ہتھ اچ چھڑی ہئی، سوٹی ہئی، او سوٹی زوار دی کنڈ تے ماری۔ زوار روندا پہلے وی کھڑا، اوندے ہتھ چھٹ ڳئے۔ او روندی اکھاں نال ہک دفعہ اکبر دے بابے دی ضریح دو ݙٹھا، ولا روندی اکھاں نال اس خدام دے منہ دو ݙٹھا۔ زوار ٻولا نہ، زوار روندا ہویا ضریح امام حسین چھوڑ کے ٻاہر چلا ڳیا۔ کجھ عرصہ پہلے حالات دی وجہ توں بابا جی راتی حرم بند کر ݙتا ویندا رہندا۔ شام ہو ڳئی، حرم بند ہو ڳیا۔ اے اپݨے گھر آیا، ایں کھاݨا کھادا، اے بستر تے ستا۔ وطن آلے ہݨ سوچائے جو اکبر دا بابا تہاݙے نال کتنا پیار کردے۔ اے ڄݨ بستر تے سمدا ودا ہا، زخمی حالت اچ اکبر دا بابا ایندے سامݨے آ کے ایکوں جھݨک ݙے کے آہدے، میکوں ہر کوئی مارے ہا، میکوں توں نہ مارے۔ بھلا ہونا یار، جنہاں ہائے بلند کیتی، نوکر بہت ہی۔ میکوں ہر کوئی مارے ہا، ہک توں نہ مارے ہا۔ تڑپ کے اٹھے، آہدے، مولا میں تہاکوں مارے؟ اکبر دا بابا آہدے، تیں میکوں مارے۔ آہدے، مولا کݙاں مارے؟ اکبر دا بابا آہدے، اڄ مارئی۔ آہدے، مولا تیری عزت دی قسم ہے، میں تیکوں نہیں مارا۔ اگر مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام دی ملکہ کنوں ٻہہ کے پنا کیوں ہے؟ جݙاں آکھے نا مولا تیری عزت دی قسم ہے، میں تیکوں نہیں مارا۔ اکبر دا بابا جھݨک ݙے کے آہدے، خبردار، اگر تیں میکوں نہیں مارا، میݙی کنڈ تے سوٹی دا نشان کیوں ہے؟ بھلا ہویا یار، جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی راضی ہو۔ جی نوکر باہو۔ نوکر جوانی ہوئی، بھیݨاں کوں نصیب، نوکر باہو جی نوکر۔ ہاں جی دعا کرو سو، میں ہک منٹ کرنا۔ نوکر جی نوکر۔ ایندی سوٹی دے نشان تے نگاہ پئی۔ آہدے، او میں صدقے ونڄاں، میݙیاں دھیاں قربان، میݙے پتر قربان۔ مولا، اے تاں واقعی وی نشان ہے، ہے وی اڄ دا۔ لیکن مولا، تیری عزت دی قسم ہے، میں تیکوں نہیں مارا، بلکہ جذبات اچ آ کے اڄ ہک زوار کوں مار کھڑاں۔ اکبر دا بابا آہدے، تیں مارا زوار کوں ہے، لڳی میں حسین کوں ہے۔ تیری منت کرداں، اڄ دے بعد کسے زوار کوں نہ ماریں، توں مریندا زوار کوں ہے، لڳدی میں حسین۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ جی نوکر باہو، جی نوکر سئیں۔ جی نوکر بابا، تہاݙی حیاتی ہووے۔ ایہا ڳالھ سݨو، میں ہک ویݨ کراں۔ مجلس دی ابتدا ہے۔ بانی دی حیثیت نال میں حاضری رکھ ݙتی ہے بابا جی۔ اے ہتھ ٻدھی کھڑاں، 12 دفعہ دا زوار ہاں، تہاݙے وطن دا، گھر دا۔ اے ہتھ ٻدھی کھڑاں ساریاں عزاداراں دے اڳوں۔ رووݨ تہاݙے وس نہیں، جواب ݙیوݨ تہاݙے وس ہے۔ جئیں مومن میکوں ڄاݨ کے جواب نہ ݙتا، میں سید دا دل ݙکھسی۔ ہتھ ٻنھ کے سوال ایہو کجھ کرینداں، بابا جی میکوں اللہ واسطے ݙساؤ، اگر کوئی زوار کوں مارے، لڳدی حسین کوں ہے، جے حسین دے سامݨے کوئی حسین دی ماں کوں مارے تاں؟ بھلا ہووے بھائی۔ جی نوکر بابا جی، نوکر سئیں، نوکر۔ جی نوکر بابا جی، نوکر جی، ملنگ تشریف رکھسے، نوکر ہاں بابا جی، نوکر ہاں۔ بس میں تئیں ویݨ چا پڑھاں۔ ہݨ سݨدے پئے وے بزرگاں کنوں۔ میں اتھائیں ہک نوحے دا مصرع، نوکر بابا نوکر ہاں، ہتھ کیوں ٻنھیندے نوکر ہاں۔ اگر کوئی زوار کوں مارے، لڳدی حسین کوں اے۔ جے حسین دے سامݨے کوئی حسین دی ماں کوں مارے۔ محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ وت سݨو، محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ اڄ اتنے رووݨ آلے ہو، میکوں ݙساؤ، جݙاں محمد دی دھی دنیا توں ٹری آئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے؟ محمد دی دھی دا جنازہ تیار تھئے۔ علی بادشاہ دھیاں تے پتراں دا منہ چم کے ہک ویݨ کیتے، ویݨ سݨائی ونڄاں۔ رو کے آہدا کھڑے، منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں نئی ہتھ چیندا۔ بݨا ݙتی کربلا، حوصلے نال، حوصلے نال۔ جیڑھا مومن اڄݨ تک رو نہیں سڳا، جیڑھا مومن ہتھ رکھدے وی روݨ ماتم کر نہیں سڳا، جیڑھا مومن اکھ رکھدے تے اڄݨ تک وسی کوئی نہیں، بڑی قبول مجلس ہے۔ سامݨے محمد دی دھی دا جنازہ ہے۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ آہدے ہر کوئی آئے، میݙی عالیہ دھی کیوں نہیں آئی؟ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او اماں کوں ملݨا چاہندی ہے، پر تہاتوں ٻہوں شرماندی، او کھولݨے والے نے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تھوڑا جیہا میک the آواز ݙیسیں، میں آخری ویݨ کیتی ونڄاں۔ تھوڑا جیہا میک the آواز ودھا، میں آخری ویݨ کیتی ونڄاں۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، بس آخری ویݨ بابا جی دعا کریسو۔ علی بادشاہ روندا دروازے تے آئے ہو، دروازے تے کیا ݙٹھے سی جناب سلیمان ہے، امامہ کھل کے ڳل اچ آئے ہوئے۔ آہدے سلیمان، تیݙے ویݨاں توں پتہ لڳدے جو تیکوں کوئی وکھرا درد ہے۔ آہدے ہا مولا، میں ڳلی دے موڑ اچ گزردا پیا ہم، کجھ بندے کٹھے تھئے کھڑے ہن، میݙو ݙیکھ کے آہدن علی دو پیا ویندیں، علی کوں ساݙے طرفوں پیغام چا ݙیویں۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے؟ منہ تے ماتم کر کے آہدے میکوں آہدن، او ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا ہے۔ او تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں مار